او نن پتجوی سرائی کی گنن ختمنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے ہزار وار مبارک دا احمد رضا ختم القرآن دے دا مور پلاری پورا شبی ارمانونا ہزار وار مبارک دا احمد رضا ختم القرآن دے ہزار وار مبارک دا احمد رضا ختم القرآن دے او تا خلاقو باندی خپلا زندگی تیر کړه علم د پاره دی پزان باندې سختی تیر کړه علم د پاره دی پزان باندې سختی تیر کړه نن شوي کامیاب رورتا خو طالب تیر کړه پتا در شندو نن په جما سرا ګلونا په بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے او نن پا تجوی سرائی کی گنن ختمنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے او پلار لال صادق صاحب کلی عاجزی منما او مولوی عبدالغفار هم گورا لاسانی منما او مولوی عبدالغفار هم گورا لاسانی منما مولوی سمیع رحمان زلیگی دا محنتی منما دا موتمم مولوی شمس الرحمن کلی استی منما دا موتمم مولوی شمس الرحمن کلی استی منما او در سر کلی استازانو محنتنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے نن پا تجوی سرائی کی گنن ختمنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے او مولانا فضل الرحمن کلی دا درسو نکڑی استاذ قاری پندی ربی سیب شفقتو نکڑی استاذ قاری پندی ربی سیب شفقتو نکڑی او قاری سیام مولوی رپان اللہ محنتو نکڑی محمد زائد کل زار دیر خدمتو نکڑی او محمد زائد کل زار دیر خدمتو نکڑی او قاری امیر علی ناتخوان وردنن کو مسلامنا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن بار بار مبارک دا احمد رضا ختم القرآن نن پا تجوی سرائی کی گنن ختمنا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن بار بار مبارک دا احمد رضا ختم القرآن او دا دا گلونو گل دستا دا ادارہ دا کنا دا جامع دار الہدا چی مدرسہ دا کنا او دا جامع دار الہدا چی مدرسہ دا کنا دا دن خدمت بکی تلکی گی علم چی ندا کنا
اماد ناتوان ورتا لیکلی دی شعرنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے اونل پا تجوی سرائی کی گنن ختمنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے او حافظ خوبے پا منا منا فرمائی شنا کنا او مولوی عبدالوحید صاحب پا کوشش نو کنا مولوی عبدالوحید صاحب پا کوشش نو کنا او قاری عمر علی ناتوان یا مزاروی ماناتونا ټول پی وشل دی پا جمانن گلونا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے نن پا تجوی سرائی کی گنن ختمنا پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن پا بار بار مبارک دا احمد رضا ختم القرآن دے